أفرأيت الذي كفر بآياتنا وقال لأوتين مالا وولدا۔ آیا تو دیست ہما کہ انکار کت مئے آیاتانی و گوشتی کہ من الما آخرت ءَ دیگ باں مال و اولاد۔ أطلع الغيب أم اتخذ عند الرحمن عهدا۔ آیا سرے کشتگ و دیستگنتی چیریں یا گپتگے چہ مزنیں مہربان ءَ قول و قرارے؟ كلا سنكتب ما يقول ونمد له من العذاب مدا۔ ہچبر چو نہ انت، ضرور ما نبشتہ کنیں ہرچی کہ آ گوشیت، و ما دراج کنیں آئی ءِ واسطہ عذاب ءَ پہکیں دراج کنگے۔ ونرثه ما يقول ويأتينا فردا۔ و ما وارث بیں ہما چیزانی کہ آ اش ناما گیپت، و آ کیت مئے گورا ایوک ایوکا۔ واتخذوا من دون الله آلهة ليكونوا لهم عزا۔ و آہاں جوڑ کتگ بید اللہ ءَ دگہ معبود، تاکہ آ بہ بنت پہ آہاں مددگارے۔ كلا سيكفرون بعبادتهم ويكونون عليهم ضدا۔ ہچبر چو بیت نہ کنت، الما آ انکارا کننت اشانی بندگی ءَ، و بنت وتی عبادت کنوکانی دشمن۔